پوء ادا هاڻي ڇا ڪيون، ڀوتار اسان زمين به کسي ڇڏي. ادا هاڻي ڇا وري ڇا ڪندا، غريب ماڻهو آهيون. غريب هاڻي پنهنجي زمين ائين ڪٿي ڇڏي ڏيندا، اسان پوء هاڻي پاڻ کائون ڇا؟ ادا تنهنجي ڇا صلاح آهي؟ ادا منهنجي صلاح اها آهي ته هن جيڪو ڀوتار آهي هن کي ملڻي ڄڻي پوندي، تڏهن پاڻ کي اها زمين ملندي، تڏهن اسان کي ڪرڻو ڏيندو. ادا اها تنهنجي ڳالهه صحيح آهي، پر اسان ڀوتار کي ڪهڙي جيڪو آهي نه حساب سان ڏيندا آهيون ملڻي، اسان غريب ماڻهو ڪيئن ڏيندا آهيون ملڻي. اهو توهان ڪم مان تي ڇڏي ڏيو، هينئر ڪمدار سان ٻڌي ٿا ڪيون. صحيح آهي، اڄ ئي انهيء ڪمدار سان ٻڌي ڪري ۽ ڀوتار کي اڄ جو اڄ ملڻي ڏني آهي. هاڻي ڪمدار اهو جيل ٻنيء تي نڪري. جيڏانهن پاڻ هلون ٿا گڏجي ڪري انهي سان سيٽل ڪري پوء انهي کي چئون ٿا ته ڀوتار جي لاء ٻاهر نڪري اسان کي ٻڌائي ڇڏجانء. صحيح آ ائين ئي ڪرڻو پوندو. ادا پنهنجي ڀوتار جي لاء چوندو ته ڪمدار مان ڀوتار پنهنجي کي ملڙي ڏي رهيا آهيان. ها اڄ ڪلهه دور پئسي جو آ. اڇا 5 رپيا ڏئي پنهنجو ڪم ٺاهي وينداسين. صحيح آ ڀلا پوء ڪمدار سان ملون. هلا اٿو ته هلي ملون. اٿو. ادا وڏا. جي ادا. هي لب ستل ماشاء الله ڀلو آ. ماشاء الله زبردست ڊاڪو هنن ڪنن هارين کان فصل جي زمين کسيو آ هاڻي ٻيا هاري ڀلا لڌا آهن ڊاڪو ڪرن ٿا فصل بهترين فصل ٿيو نه ڀئي چريا ته هر شيء لڪائي ويندا چوري ڪري ڪا شيء معنيٰ ڏيندا ئي نه پوء کي ته فصل ٿئي نه. هيڏو ڪا فصل ماشاء الله تمام بهترين ٿيو. ها زبردست ڏسي ٿو نه پاڻ اڳي پاڻ چوندا هئا توهان ته انهن کي ڏيو انهن کي ڏيو اهو هاڻي هنن جو توهان پوک ڪجي هن محنت ڪئي آ. سائين ڳالهه صحيح آ. ها. ها. هاڻي هنن کي ڏسو ته فصل وڻي ٿو نه. ماشاءالله زبردست. توکي سائين اهي پيارا هوندا ته انهن کي هجي انهن کي چنڊا لوگا لٽا خبر نه ڄاڻ. يار مان ڏسي اچان پاڻ واري زمين تي ڪهڙو ڪمدار آهيان ڀوتار سائين کي پڇان ٿو. وڃ وڃ دا تڪڙ ڪجانء. ڪمدار اهو اچي ٿو هي ملڙي ڏيڻي آ. ادا وڏي ادي ڪال آئي آ ڏسون ڇا ٿئي. جي جي ڪمدار اچي بني تي صحيح آ صحيح آ ڏسون ٿا. ادا ڪمدار اچي آ بني تي. پڪ پڪ هل هل ڇڏڻو نه ڇڏيندا اٿ. نه ويندس. ڳالهه ڇا آهي؟ ڳالهه ته ٻڌايو جيڪو توهان چوندا مان منظور آ. تنهنجي ڀوتار اسان جي زمين تي قبضو ڪيو آ. پوء نه مان غريب جو ڪهڙو ڏوهه ڪمدار جو. تون ڀوتار جو ڪمدار آهين نه، هي تنهنجو سڄو ڪم هوندو. منهنجو ناهي مان قسم جو ڀلي. چپ! جيئن اسان چوين اونئين ڪندي ته زنده ڇڏينداسين. ها ٻڌايو. ڀوتار جي سي I D ڪرڻي پوندي. منظور آ توکي؟ مان کي منظور آ. هاڻي ٻڌ. پڪ پڪ. جيئن ڀوتار نڪري اسان کي فون ڪري ٻڌائجانء. ها ها. نه ته توکي زنده نه ڇڏيندوسانء. هل هل ٺيڪ آ مان. ڀوتار ڀوتار بيهو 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 بيهو. ڇا آهي ڪمدار ڇا ٿو رڙي؟ او شهزور کي پوليس ٻڌي وئي آ. ڪهڙي ٽائيم؟ ٽائيم ۽ موقعو به خبر ناهي مان کي ته مائي چيو ته شهزور کي پوليس ٻڌي وئي آ. هلو ادا. هلو ادا ڏسو هلو. توهان هتي زمين تي چڪر هڻو ته مان ڏسي اچان. صحيح آ ڀوتار وڏا ٺيڪ آ ٺيڪ آ. هاڻي زمين ڪري نه نو ڪري زمين چڪر هڻو ٺيڪ آ. هلو اهو ڀوتار وڏو اچي ويو ته پيو جن ٺاهي نه ڌري جا ان تي مان باهه بيٺي اڳي به مان هڪ ٻه دفعا وڙهيو آ تي پيو تو هاڻي ڪمداري تو لاهيندم هاڻي اهڙي جو نٿ جيئن وري جي لاء ياد ڪري هل هل ٺيڪ آ اچي ٿو اچي ٿو ها ها اهو رستو اچي ٿو پيو دل جاء کي. ها بس ٺيڪ آ ٺيڪ آ اسان ٻئي بيٺا اچي اچي بس اچي اچي ٺيڪ آ ٺيڪ آ اوڪي. ٺيڪ آ. ادا ڪير هو؟ ادا هلو ته ڀوتار اچي ٿو مونکي ٻڌايو آ ڪمدار. پڪ هن رستي سان ايندو نه؟ ها اهو ئي رستو ٻني وارو اچي ٿو. پڪ؟ پڪ سان. پوء هلو. ڪير هو تان؟ ها حڪم ڪيو ڇا آهي؟ مست ڪري هتان نڪري وڃ. بندوق هيٺ ڪرا. ڳالهاء. نڪري وڃ هتان. هيٺ ڪري ڳالهاء ڇا آهي؟ ها ڏاڍي دفعا ڳالهه پري ٿيو. پري ٿي. پري. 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 ڪٽ جو ڀوتار وڏا ڪٽ جو ڪيئن مان پئسا کسيندو پئسا پگهار نه ڏيندو ڪٽ جو ڪٽائيندو مين تو. ڀوتار ڀوتار ظلم ٿي صفا ظلم ٿي ڇا ٿيو ڪمدار ڇا ٿيو؟ ڀوتار وڏي کي ڪٽي الائي ڪير گاڏي کسي يڪا جي مجال آ. الائي ڪير آ؟ سڃاتا تان؟ ڀوتار اهو لڳي ٿو نه جيڪي پاڻ زمين کسي آ هي جي جي. اهي ئي ڇوڪرا هوندا. انهي کي مان ٺاهي ٺاهي ڏسندم. انهن منهنجي وڏي ڀوتار سان ڪٽڪو ڏنو اٿو مان انهن کي ٺاهي ٺاهي ڏسان ٿو. ٺيڪ آهي؟ ٺيڪ آهي. الائي ڪير آ يار ڌڪ به هڻي آ مان به غلطي ڪئي جي تان دادا کي ٻڌي ڇڏيو. ڪمدار به گڏ نه ڪيون. ها موبائل به بچي سٺو ڪرڻو آ. ڳالهائي ڏسان صوبيدار الائي ڪاڏي مري ويو آ. هلو صوبيدار ڪاڏي مري ويو آ. سدائين توهان ويٺا آهيو بنگلن ۽ ايسين ۾. ڪهڙي ڏينهن باقي توهان ڪم ايندؤ؟ منهنجو ماڻهو توهان ڇو ٻڌي آئو؟ مان ناهي ٻڌو. معني نياپو پهتو ته اهو توهان جو ماڻهو ٻڌي ويو آهي پوليس. مان اچان پيو توهان واري رستي ۾ وري ڌاڙيل مون کي به اهو گاڏي مون کان ڦر ڪري آهن مان کي به مار ڪٽ ڪري آهن. هنن جي جلدي انڪوائري ڪر. ٺيڪ آ ٺيڪ آ اڄوڪي ڏينهن ۾ ٺيڪ. ادا ڀوتارا ڪير آهي سڃاتئي؟ سمجهه ۾ نه آيا ٻٽا لڳل آهن سڀنن کي ٽنهين کي ٻٽا مان به ڪوشش ڏاڍي ڪئي جيڪي جيڪا ڪئي جهيڙو هليو پر هو ٽي ڄڻا مان اڪيلو هوم پوء مان نه وڙهي سگهيم انهن وٽ هٿيار به هيا مان وٽ هٿيار به ڪونه هو مان وري غلطي ڪئي توهان کي به ڇڏيو رستي ۾ مان چيو هاڻي پوک جو سنڀالو پر ڪمدار به نه کنيو بس پوء اڪيلو جو ڏٺو ته پوء ڪري ويو ڪو وار هاڻي خبر نٿي پئي. پوليس سان ڳالهايو آهي صوبيدار سان ڳالهايو الله ڀلائي ڪندو. موبائل ته بچي ويو آهي. موبائل بچي ويو موبائل مان موبائل تي ڳالهائي ڇڏيو هن صاحب سان. صوبيدار ڇا چيو صاحب؟ صوبيدار چيو مان انڪوائري ڪيان. گاڏي به بيٺي آ ڪٿي به لڳي ٿو ٻئي ڪم سان ويا آهن بک ته ته چڪر هڻي اچان. ادا لڙائي گاڏي ته پاڻ وارو آ جيڪا مون کان کسي ويا. ها ڀوتارا وڏا اها ئي گاڏي آ پاڻ واري آ. ساڳو ئي چور ڀڄي ويو نه اسان کان. ها چور ڀڄي ويو. ڀوتارا ته هلون ڳوٺ. ادا لڙا. ڀوتارا هلون. وڏا ڀوتارا. اچ اچ هلون. وڏا ڀوتارا. جي ڀا. بار بار ڳالهيون اچن پيون. جي جي. هاڻي مان ويندم ڪراچي. ڪراچي ڇا جي لاء ويندين؟ ڪم آهي. ڪهڙو ڪم آهي؟ دوست آيا آهن انهن سان ملڻو آهي. سنگت وارا؟ جي جي ها. ڪاٿي آيا آهن اهي؟ ڪراچي آيا آهن. ڪاٿان اسلام آباد مان؟ جي جي ها. ٺيڪ آهي. ڪهڙي ٽائيم تان ويندو؟ بس هاڻي هتان جي فارغ ٿيون. اڇا. ڦر پوء ڏئي. چلو ٺيڪ آ. ٺيڪ آهي. صحيح آ. هلو جي اچان پيو سر سڀ پهچڻ وارو آهيان. ٺيڪ آ گاڏي پهچي پوء مان.